السلام عليكم، أهلا وسهلا بكم بدرس جديد من دروس تعلم نظر السياقة بالعربي. درس اليوم عن كيفية حساب شهر فحص السيارة. بكل بساطة عندي لوحة تسجيل، أباوع على الرقم الأخير بلوحة التسجيل من عدد 3 أرقام، أباوع على الرقم الأخير وهي من 0 ل9. 0 و1 و2 على اعتبار الشهر 10 و11 و12. القاعدة بسيطة، مجرد أحسب 5 أشهر من تاريخ الرقم، يعني إذا هو ب1 فهو لحد الشهر الثالث 5 أشهر، وأما في حالة أنه الشهر الثالث والرابع أحسب شهرين قبل وشهرين بعد. هذا الجدول يلخص الفكرة وكل الحسابات المتعلقة بالموضوع. الشهر التاسع مثلا لحد الشهر 1. شكرا جزيلا.